نعم حرا خلل كيركم أبي أحمد حجزنا يزمل تسبح خيلو مالسي بوت أخبركم أيدلني أبي أحمد نعهم نيرتران دلي زدلجن كم قال كيركم مالت بوق كم زي خلو بوق تواقيهم كم زي سنو يفلتي نتير تراود مع عدم استهارة تصبح قمت لكم زولا يفلتي نسخاتكم ممكن تكملوا نسو ممكن تكملكم يزيد بحق حسابون تاين تيركمني دانيال كبرت بحال سيطان አለው አይعوتكم ንሱ በቀለኛይ ንተጋርን ኤርትራውያን ዘሎ አራአያ ደሞም ከምዚ ገይረ ክሰት ይዝደል እቲ ዳንኤል ክብረት በحال ማለት ወላ ናቢ አህመድ ክትእምኑ ወንተደለኹም እኳ ንሱ ፍሉይ ሰይጣን ፍሉይ ኤርትራውን ትግራዋይን ከሎ ኢትዮጵያ አይሐልፈላን ዝብል አራአያ ስለዘሎ بزرق خيترفه نزمنات زي تك أتحساسوا يزلوا أتحساسوا ناي محبر قدسان حلابي هجي أنت يزدل النهري لكم لي كتكام يدلين بوت أخبركم جنا يدلين مسوداني حجزوا مش قريب لي نعهم من سيات قلنا عدهم نقطعاتهم وحجزوكم أيدلني تمام ما خرطونا يحجزوني سلامتاي نهر تبايلو مسدرجز نور إيرترايان كما يجرم كم زقم تلو سلنا فلت إيرترايان كا نيش تمريت عدم تمسحهم تقمتي له من أنا خصوصنا يمزح بالله الرأي سنة في الرأي يجلو ها مبرنك على بحر فريم لالكاتك فأمنكم لي سلز بس لزغنة نصاتكم بإنتليجنس ناتكم إنتليجنس كتكمو هذا راح لكم يزدل مالي تتصلاوز بحال بتحساسون بكايدون دما هتون قولوا لكم كتحجزوا لكم سلامتاي نهر تبايلو كابت منقستن العالي أبتي إثيوبيا تارجت يقولوا سلامتاي نهر تبايلو منالبات من سياتنا بعوض بس حلو زغل طيب نعونك إيه كان لهم من سيات ندقنا سديركا ننوح زمنا بإثيوبيا بعنقص إن بقلن غيركا أفريمكا بحر موسى زبل موت حلنا يلو وتر ختلم من وزقباكم نيرترا بعال تعباي وعلت سودانيا السودان كانوا يمكنوا زخول الناس نيرترا خمسو تقيماتهم تحانت تقرأ عن إيران أي تقرأ كات حساسون كم سخم سخين مال سلاز بس سلاز خونة ثمانية ساعات كيدومو نتتخرجوا من قد قد أزيهم بلحتي دحر ما كم منهم مستير زو سب أي حال إيرتراوش قرالو نهرفتي وقينو نيجزو قحقح حبيل كان يمزراب نزعدا نزر خبر بحر له سلاز بس سلاز خونة ثمانية ساعات نقرأ من قدهم نتتخرجوا علمان نتتصرحون أزيهم مستيرنا معك بحر خلوكم علو مرق جابير نعاوت لا قرب معاتي يسبيكم وفي جابير صلت تتوصلوا ولا نيتبيا عبيلوتين يتبيا وانت هناك تحالف الله انت زي حالف الله بزمن سياتي كي تقرروا مالي زمن سي زوريا زنبر رايك وحسد يقول وكانوا سقرنا افريقيا احالف الله سلاز تقدم من شيء ما بقول ود سبن تتصقاناو ስለዘሎ ትጉዘሎ ሰብ በቆንዕና እንተ ተስይት ራይት ከባቢ ወላ አፍሪካውን ዝሓልፈሉ ማለት ዝክሩን ተኾንኩም ኮ ኣብቲ ዝነበረ ብዛት ናይ ኢትዮጵያ ዝብሃል ኮ ግብጽ ሽግር አጋጢማ አይፈልጥ ኬንያ ሽግር አይፈልጥም ስለምታይ ነህር ተባይሉ እቶም ዝመርሑ ዝነበሩ ብላዕሊ ዝመስ አራያ ነይሩ ስለዚህ ከመንእሰያት ምናልባት ጽልና ተሰሓቅና ተጻወትና ትንሪን ሰምዐን ዘለና ቀሊል ነገር ከይመስለኩም እግዚአብሔር ክልተ ዓይኒ ሂብናይ ማለት ሓደ ዓይኒ ብስጋን ሪየሉ ተሓደ ድማ ብመንፈስን ሪየሉ ንስኻትኩም ከዓ ተጠቀሙሉ መንፈሳዊ ራእዮም ክትጋደሉ ክትጓየ ከለኹም ሲ ነጥብዚ ዘሎ ኣነ ሕጂ እንታይ ይጸልእ እንታይ ኢልኩምኒ ወዲ ኮለብሳይ ወዲ ሰራይ ወዲ ዓንሰባ እንዳበልካ ኣብ ደገ መቀታል ንምንታይ እንታይ ኢልኩምኒ ኣጀንዳ ይዝበኩም ዘሎት መንግስቲ ንቅድሚት መታን ከይትኸዱ መንግስቲ ዝበኩም ዘሎ ካልኣይካ ሰይጣን ንፍቅርኩም አይደለይን አደነው ንምንታይ ቆም ተሐስቡ ባላይ አይደን እንኳን ንዓኹም ይትረፍ ዝተዘረባ ራኻ ኸይብላ ስነዝ ማሕበር ብልብጽ ዝነበረ ሰብ ከይተረፈ ታባት ሒዘም ድሕሪኦም ለኽለኽኩም ዝሉ ይረው አታሐሳስቡ ባና ይዝም አጋንንቲ ቀሊል ከይመስለኩም ስለዚ በስለ ዝኾነ ተመንእሰያት ቡስላትኩም ኣብዚ ማሕበር ዘለኹም ኩልኹም ከም ካልኦንኩም አርኤን ብጸሎት መኒ ገይገኛ እንታይ ትሽግር እንዳውልኩም ዳ ክጽልዩ ይግባአኩም በር በቃ ከምዚ ኮይኑ አባ ገለስ ከምዚ ኮይኑ ተዝበለኹም አይትመኑም ተምሰብ ዝብለኹም ዘለውስ አይትመኑም ዋ
سمعسكي 430 ቅዱሳን ነጊረኩም አለው ከመይ ጌርና ዲና ምጽና ዞም ኩሎም ስውራን ታሪክ ከነገረኩም ከለኹ ሲ ከመይ ጌርና ዲና ምጽና እንታይ ከይገብሩ ዝኹሉ መልእኽቲ ንሶም ዝሃቦ ክትቅበሎ ዘይከኣልኩም ስለምንታይ ዳ ብዛዕባኦም ተዘርበኻ ሓሰት ጌርኩም ተወስድዎም ነቲ ሰብና ወንጀል ተቕርቦ ስለምንታይ ስለዚ ካብ መንፈሳዊ ራእይኩም ኣይትኸይዱ ትጾም ክጾሙ ከለኹ ሓቂ ድዩ ዝብል ዝነገረና ዘሎ ወይስ ቀሊእዎም ኢልኩም ደምፁ ኩሎም ክፍኣቶም ከማይ ኩሎም ስለዝኾነ እቲ ዝነበረ ፍቕርሲ ብሞት ተኪኩም ክትከውዳ ኣለና እንደሊ እምበሪ ብፅልኢ ብተንኮል ዋ ኣይፋልኩም ፍደት ይዓቕለኩም ስለዝኾነ እዚ ንሕና እውን እቲ መንፈሳውነት ጌርና ብእግዚአብሔር ራእይ ብፀጋ ንኩሉ ክንዕወተሉ ንኽእል መንገዲ ዳልና ንኸይድ ዘለና እምበር ካልእ ኣይኮነን ማለት እየ እቶም ተጋሩ ኣሕዋት